چارمی کتاب بچار گوشدار و زندگمان کتاب مقدس ہواریں وانگی دنیائے ساچش تو بنی آدم بابتا آوند کتاکاری چارمی کتاب آوند کاردار براتو گوہاراں آوند ہما درائیں مردماں گوں مہر کاں او آوانی پگری است کہ آئی کارداریا کنا او آئی گپاں زوراں اولی عکس یا لوگیے چا ڈوکالا در کپگ آوندا درائیں مردم ودی کرتاں بلے آچا آوند راہا در شتاں آوندا اسرائیل مردم گچین کرتاں کہ آئیا بزانا او آئیے عبادتا بکنا اسرائیلی مردماں ہم آوندے الاپ کرتگت اشاں ہوں عیدگے مردمانی پیما بتانی او دیوتہانی عبادت کرتگت آوندا اشانی سرا ڈکال و جنگ عذاب نازل کرتاں آ اشانا گون رنجاں گوازینی او وتی کرا لوٹائنی یہودہ بیت اللہ میں یک مردمی ایلی ملک وتی جنو دو چکانی امرائیا ورگے شہازا موہاب ملکا کیت پدا حمودہ جہمنن پیت ایلی ملک مری بلے آئی دوئیں بچکاں موہابی جنکاں گوں آروس کرت ای کہول موہابا 10 سالہ نشتاں گڈیا ای دوئیں زہگ ہوں مرتاں آئیے مات گونوتی نشاراں ای درآمدی ملکا ایو کو تہنا بوتاں عکس دومی نومیو روتے ماں اسرائیلا واتری ایلی ملک کے جنے نام نومیت آئی نشارانی نام روت و عرفہت نومیا اسرائیل روگے پگر کرت اور روت و عرفہ ہوں آئی امراہتاں نومی اشانہ گشت کہ شماوتی لوگاں برویت منی گورا دگے زہگ ودی نبی کہ شمارا وتی لوگی بکنا عرفاہا نومی گپ زرتاں وتی ماں تو پتے لوگا شت روتا نومی گلائش کرت کہ منا مجبور مکاں من ترا یلا نکنا تئی لوگ منی لوگ تئی مردم منی مردم تئی آوند منی آوند روت گوں نومی امراہ اسرائیل شہر بیت العما واتر اتک عکس سیمی روت ماں جوے ڈگارا نومیو روت سکھ بز زگیتاں روتا نومیا رگشت کہ منا اجازت بدے من چا ڈگاراں دان بیاراں نومی آیا را اجازت داد آیک ڈگاری سرا شت کہ مزدور جوے رون موش کنگائتاں ای ڈگارے مستر نام بوئزد آیا ہمی ڈگارا کار کنو کے جنک کے بابتا عیدگے مزدور جست کتاں آہاں گشت کہ ای موہابیے جنک کی کہ وتی تروے گوما اداں ہت کگ بوئزا چارت کہ ای شریں کار کنو کے بوئزا روتا را گشت کہ داں ای ڈگار ہلاس نبی تو ہمیں داں کار بکاں او مزدوراں گشت کہ آئیا تنگ مکنت او آئیے واسطہ چیزی جو ہیر بکنے روت بیگہ وتی لوگا نومی کرا
बोएज़ मेहरबानी दर्शांता। 9 अगस्त के आवन बोएज़ कारां शरबिकन आ में नज़दीक की स्यादें। अक्स चारुमी रूतो बोएज़ डगारा मूसवी शरीयत रिदा अगा इसराइली मर्दुम ये मर्द बिमिरी गुणा आइये नज़दीक की स्यादी गो आया सूर कुत कां यर रोची 9 अगस्त के नू पर तो मर्दी शुआस कनेगियन के तई लोग आबाद बीबी बोएज़ में स्यादिन ओ आ मर्ची बीगहा दाने मूशा कैत तवता शौक साप बिका ओ अमा डगार के आ रून मूशा कैत अमूदा बुरो हर जाई के आ वक्त तो आइये पादानी किर्रा वापस रूता अमा रंग के 9 अगस्तगा अमा वर्ड कुत वादी बोएज़ चा वाबा बुस्त को आई रू दिस ओ जान के ईगू आया सूर कनग लूटी आया गुश्त रूत तो मना जाने तो ची गुशग लूटे मन हम अंचू लूटा परचा के मन जाना तो यक शर्रें जालिए। अक्स पंचमी बोएज़ो बैतुला में बुजुर्ग बोएज़ बैतुला में दीवान जाहा 10 बुजुर्ग यकजा कुर्त दिगे यक स्यादी के गूं रूता सूर कनगा दिलमानगत भले दुरुस्ता गोश्त बोएज़ा रूतवती लोग बानो कुर्तग गप्पे पाक कनगा आया बोएज़ा वती चब्बो दाता ओ बोएज़ा रूतवती लोग बानो कुर्त बोएज़ो रूतारा यक बचेक्की बुत ईशा आइये नाम उबेद ईर कुर्त मर्दुमा 9 अगस्त के आवन दे तौसीफ बात के तरह निमासगी दातग के आ पीरिया तई कुमक्कार भी तई निशारा तो दोस्ते आ पर तो हप चुक्का दीमा तेरी ब्रातो गुहारा रूतारा आवन दो आई मर्दुमानी कारदारिया बाज वशीरस्त रंदा इसराइल यक बादशाह दाऊद उबेदे निमासगत। अक्स शशुमी मरियमो आवंदे परिश्ता रूते बाजी पुष्पना रंद आवंदा चा दाऊदे लोगा यक जने आदमी पवती कारदारिया गिचीं कुर्तगत आइये नाम मरियमत आचा रूते कहूलाहत आइये दिश्तारी गूं यूसुफा बुत्तगत ईशानी सूरा सारी हावंदे परिश्ता मरियमे गुरा हतका ओ मरियमा गुश्तिश मतुर्स मरियम हावंदे नीकी वाहग गूं तवा तरा जहगीबित के आइये नामा ईसा मसीह बिका आ आवंदे जहग भी मरियमा फरिश्ता गुश्ता के मन आवंदे मन्नो गिरा पमन तई अबर बावरियां गुड़ा आवंदा फरिश्ता नाजिल कुर्ता ओ आ ला पुरबुत ओ आयारा जागी बुत मरियम ईसा मसीह मातत भले आइये पित आवंदत। अक्स अफ्तुमी अन्ना एगो आवंदा दुआ मुल्क इसराइला जनीनी जामिनिंदत आइये नाम अन्नाहत
آئی مردارا آسک دوستت بلے ایشانا زہگ نیستت آسک دلوار گتا ہمک سال اناؤ آئیے مرد سیلا آوند لوگا شتا اودا آہاں پا آوند وڑ وڑیں قربانی آورت انا ہمودا آوندا چا دعا لوٹی اے اداوند اگاں تو مہروان ببے او منا زہگی بدیے من آئیارا ترا دیاں گوں اداوندا ترانے وحداں آئیے لنٹ سورتاں بلے توار نیستت سردار ایلیا شک بو کہ انا بلکیں نشائیں بلے چوش نہات آوندا انائے دعا قبول کرت او سالیا رند انہا زہگی بون آیا وتی زہگے نام سیموئل ایر کرت عکس اشتمی کودکیں سیموئل آون دے لوگا سیموئل تنیا کودکت کہ انہا آئیارا آوندارا داتگت آئی سیموئل آرا سیلہا ایلیے گورا آورت دا ہمودا بی ایلیا سیموئل آوندے کارداریے سوج داتن ایلیے دگا دو زہگتن کہ آ پیسرا پیشو کتا بلے سکیں شیطانتا پمشکاں آوند گوں اشا ہم تران نبو سیموئل آوند دے لوگا وپتگت کہ تواری ہتک آوندا آئیارا توار کتگت سیموئل تچانا ایلیے گورا ہت کہ تو منارا توار کرتگ آئیا گشت کہ من ترا توار نہ کرتگ برو واپس سیرندہ انچو بود گڑاں ایلیا زانت کہ آون سیموئلا توار کھنگائیں ایلیا سیموئل سرپت کرت کہ ای بری ترا آون توار کن گڑا بگوش اے آون بگوش من تی کاردار گوش دارگا ہاں گو آوندا سیموئلا باز بران تران کرتگت آ اسرائیلے یک بلائیں پیغمبرو سرداری بود عکس نومی سیموئلے پا اسرائیلا دعا فلسطیو اسرائیل میانا جنگ بود آوندا ہیلیے ناشرین زہگ سزا داتن آ ای جنگا کشک بودتاں او اسرائیلا جنگا بی سوب بود فلسطی اسرائیل سرا 20 سالہ آکمی کرتگت سیموئلا مردم گشتاں کہ اگاں شما پاک دلیا آون دے منو گریا بکنے ای بتاں وتی نیاما دور بکنے گڑاں آون فلسطی سزاہا چشما ریائی دنت اسرائیل مردما سیموئلے گوشگے پدا کار کرتگا او یک جائیا نشتاں سیموئلا آون دے درا قربانی کرت اوپا اسرائیلا دعا لوٹت ای وحدہ فلسطی اسرائیل سرا عرش کنگاہت آوندا ہمیں روچا فلسطینیانی سرا ترندیں اوری کرت او اسرائیلا چا فلسطیا باج برت عکس دہمی سیموئل او ساولے گچیں کنگ ہاوند اسرائیل حقیقی بادشاہت او سیموئل ہاوند حکمہ اسرائیل راشونیا کنگاہت بلے اسرائیل چو عید گے کٹمانی پیما پوت دگے بادشاہی لوٹو کتا سیموئل ای ابر دوست نداشت آوندا آئیارا گشت
کہ ہرچی کہ ہی ترا گوشگا ہاں تو ایشانی گپاں بمن پرچا کہ ایشان تئی نہ بلکہ منی ایرجنی کرتگ کہ من ایشانی بادشاہ مباں ہداں یک مردی جہمنندت کہ آئیے نام ساہولت آ یک برز و ڈولداریں ورناہیت یر روچی ساہول سموئلے گندگاہت وحدی آیا ساہول دست گڑاں ہاوندہ سموئل گوشت کہ ہمی مرد منی مردمانی بادشاہ بیت سموئلا تیلے ڈبی زرت و ساہولے سرا مار ریت ای خبر ای چیزیں چیدگیں کہ آپ بادشاہی گچیں کنگ بتگ پمشکاں ساہول بادشاہ کنگ بت ہو داں 40 سالہ آئی اسرائیل سرا آکمی کرت 11 عکس ساہول سموئلے جبہ دری ممالکہ یک بدکاریں راجیت ایشیا اسرائیلی مردم سخت تاوان داتگیتا سموئلا ساؤل بادشاہ را گوشت کہ آون دے گپاں گوشدار او برو امالیکائے مردماں بجنو ارچی کے آوانیاں تبائشکاں آوندہ ساہولا آئیے لشکرہ زور و طاقت داتگت او ہا امالیکائی لشکرہ بے سوب کنگا سوب من بتا بلے ایشاں ہاون دے گپ نظر تو جوانی دلوت نکشتاں بلکہ پا ہاون دے ناما حیرات کنگا ایشتاں او امالیکائے بادشاہ ہم نکشت سیموئیلو ساؤلا گوشت کہ تو ہاون دے گپ نظرتاں پمشکاں نو ہاون ترا بادشاہیا چا درکن وحدی سیموئیلا درکپگاہت ساؤلا آئیے جبہ گپتو آئی دستاں ہمی جبہ درت گڑاں سیموئیلا گوشت کہ ہاوندہ تئی بادشاہی چھتو پچ گپ ہچتو 70 مردم یارا ای بادشاہی نو دیگ بت براتو گوہاراں ساہولا ہاون دے ناما حیرات واباز کرتگا بلے آئی ہاون دے گپ نظرتاں سیموئیلا سرجمی زند ہاون دے گپ زرتاں پرچا کہ ہاون دا وتی ناما حیرات دوست بھی بلے وتی گپ زوری گشتر وش بھی عکس 12 عیسیٰ مسیح آون دے عبادت جاہا سیموئیلے بیرانیے بازیں سالاں رند عیسیٰ مسیح اسرائیلا ودی بتگت مریم آئیے ماتت بلے آئیے پت ہاوندت وحدی عیسیٰ مسیح 12 سالیے بو گڑا ہاگوں مریم و یوسفا یروشلما شت عیسیٰ مسیح ہمی رشکشا گار بود مریم و یوسفا آئیے شوہا زگا سروپا جت گڑا 6 روچا پد عیسیٰ مسیح آون دے لوگا چا درکب آ یہودی عالماں گوں آون دے بابتا تران کنگاہت مریم گوشت کہ ماں چو گنوکاں ترا شوہازگا بوتگاں گڑا عیسیٰ مسیح گوشت کہ مناوتی پتے گورا بوگیت عیسیٰ مسیح چو سیموئیلے وڑا کسانیا زانتگت کہ آون دے کارداریا لوٹارینگ بوتا عیسیٰ مسیح
پمشکا جہانا ہتکگت کہ آ بنیاد مارا گوں آوندا یکجا بکاں پرچا آون ہر مردمے راستیں ادائیں۔ دلگوش ای جہانا لہتے ہنچیں مردوں بتگاں کہ آون دے اصل کاردار گشک باں چرے ویلاں آوانی زور مندی پدر بھی۔ عکس 13 داؤدو زور مندیں شوانگ۔ ساہولو اسرائیل اولی بادشاہت بلے آوندا آ یلا داتو پدا آئیے کمک نہ کرت۔ امی زمانگا دگے ورنائے کہ نامی داؤدت آوتی پتے رمگے چاروکت آئیے دلا آوندے صدق محکمہ او آئیارا چا اچیا نہ ترست یر روچی یک شیری آئیے میشی بارت بلے داؤد وتی میشا رکینی تو شیرا کشی داؤد وشیں ساز جتو آوندے توصیپا سوت گشت داؤد انچی مردمیت کہ آوندا دوست بو پمشکاں ساہولا پد آوندا داؤدارا پا بادشاہی گچیں کرتگت آوندا لوٹت کہ ماں چو داؤد پیما آوندے کاردار بباں۔ عکس 14 داؤدو زور مندیں فلسطین۔ فلسطین و اسرائیل نیاما جنگ بوگاہت فلسطی یک پہلوانی استت کہ آئیے نام جاتی جولیتت آئی اسرائیلی بیہار داتاں کہ پوت مردمی گچیں بکنت کہ آ گومن مڑت بکاں اگاں آئی مناجت گڑا ماں شمے کاردار باں بلے اگاں من آئیا رجت گڑا شما منی غلام بے اسرائیلی مردماں چا جاتی جولیتا ترست پمشکا کس گوں آئیا میڑگا راضی نبوں گڑا داؤد دیما ہت کہ ای پلستی چونی مردمی کہ آوندا نزاں ای کہیں آوندے لشکرہ بیہار داں داؤدا چا جاتیا نہ ترست پمشکاں آوندا امی پہلوانے کشگا داؤد کمک کرت داؤدا یا سنگی زرتو آئیے سراجت آ زمینہ کپ داؤد تچانیا آئی کرا شتو آئی زہم پچگپ او آئیے سر سست ای رنگا اسرائیلی لشکر فلسطی لشکرو جاتی جولیتا پروش دیگا سوب مند باں۔ عکس 15 ساہولا داؤدے کشگے جہد کرت بندہ تا ساؤل چا داؤدا باز وشت پرچا کہ آیا اسرائیل رکیں تگت او اسرائیلی ہم داؤدا سک دوست داشتگت آ ایشانی لشکرے کماندار کنک بودتگا بلے نو ساؤلا داؤد سرا بدتک او آ داؤدا کشگ لوٹگاہت یر روچی داؤد پا ساؤلا بربت جنگاہت او ساؤلا شیطان سوار بوں او آیا وتی نیزا چست کر او داؤدارا اتر مال کرت آ داؤدا نلگے تو دیوارا سربو اشیا رن ساؤلا باز رنداں داؤد جنگے جہد کرتگا ساؤل زہگ یونتنو دگے بازیں اسرائیلی یا داؤد کمک کرتگا بلے
वती जिंदे रक्की नगा आ कोहा तत को दर्शुत। अक्स शांजदौमी दाऊदा साउल पहल कुर्त। साउल गुवती लश्करा दाऊद शुहाजा को हो गयाबां दर्शुत। शपा साहुलो आई मर्दुम वप्तगेता दाऊदो आई संगति अभिषे साहुले तंबुआ कायन। अभिषेया वप्तगे बादशाहे कुशगे जोहद कुर्त। भले दाऊदा आदाश्त आयारा गुश्त के अरकस के आवन दे गिची कुर्तगे बादशाह कुशी आवन आयारा सेजादन। दाऊदा आई सरे नेजा दूर कुर्त ओ आई मर्दुमाना पात कनगो कुक्कार कुर्त। आया गुश्त के शुमावती बादशाह नरक्की तक ई शुमे बादशाह नेज़हें के मनी ग्वराएं। दाऊदा साउला गुश्त के शुमावती बादशाह नरक्की तक ई शुमे बादशाह नेज़ाएं। दाऊदा साहुला गुश्त के अंचू के मन तरा पहल कुर्त आवन मनाहू पहल बिका। ई वेला रंद साहुल दाऊदे कुशगे जोहद यला दाता। अक्स अब्दौमी दाऊद बादशाह फेलिस्ती इसराइले सरा दुबर उर्शकना साहुलो यूनेतन अमी जंगा बीरान बंद। मर्दुमा दाऊदारा इसराइले बादशाह कुर्त। दाऊदावती माड़ी यरूशलेमा जोड़ कुर्त। आवंदा दाऊद गुश्त के मन अमा वहदी तरह गिची कुर्तगा के तो वहदी रमगां चारी नगा बुतगे तरा मन इसराइले बादशाह कुर्तगा। मन तरा जमीने मजन शानी मर्दुमानी लड़ा हवार कुर्तगत। हावंदा दाऊदारा जोरो ऊष्मंदी दातगत। चरीशी आई दुश्मन हम बेसूब कुर्ता। अक्स अजदहुमी दाऊदो बत्सबा यर रोचे दाऊदवती माड़िए सरा गश्त कनगाहत। आई यक डौलदारें जनक्की दिस के जान शोदगाहत। दाऊदा इशियारा वती कनगे वाहक दर्शांकुत। आ जनक्के नाम बत्सबाहत। आ ओरियाए लूगियत। ओरिया दाऊदे लश्करे यक सिपाहीयत ओ इसराइले दुश्मनानी इलापा जंगा गूनत। दाऊदावती लश्करे कमांदार आरा उकुमदात के जंगा ओरियाहा सारी बिकनन दांक के आ जंगा कुशक बीबी। आई मरगा पद दाऊद गूं बत सबाहा सूरकन। बले चरे कारा आवंद नवशबू पमिशका ईशानी अवली चौक बीरान बुत। दाऊद जांत पमिशका आई चा आवंदा वती ई बदकारिये पहली लूटित। अक्स नोजदहुमी आवंदे लोग दाऊदा गुना कुर्तगत। आया गुं आवंदा मेहरत ओ आया पकारदारिया दिलमानगत। आई लूटित के आवंदे इबादता यक मजने लोगे शर्बिका। आवंदा गुश्त के मनी नामा लोग शर मका तो जमीना मनी नामा बाजें कुश्तो होने कुर्तग। भले तरा जहगी भी आये नामा सलेमान बिका।
اما منی نامہ لوگی شرکند او آئی آکمی داں حبد مانید داؤد مرگا ساری بازیں چیزی پا عبادت جاہا بندگ بتگا بلے ای لوگ سلیمانہ شرک کرتگت ای لوگے شرک کنگا 7 سال پکارت بازیں سالاں مردم یروشلمہ ہاون دے عبادت کنگایتاں ایشان دائم دلاہت کہ داؤد یک بلائیں او مزن شانی بادشاہی بتگ عکس 20 عیسیٰ مسیح یروشلمہ واتری چا داؤدا گمان 1000 سال رند عیسیٰ مسیح ودی بتگا عیسیٰ مسیح سیادی چا داؤد کہول آہت عیسیٰ مسیح مات بھی آروسیں مریمت عیسیٰ مسیح پت آون دے جندت عیسیٰ مسیح آون دے مستریں کاردارت عیسیٰ مسیح مردمانہ آون دے راستیا سرپدیدات او بازیں کرامات آیا پشپدام پیش داشتن ساؤل داؤد او ما درستاں آون دے چما گناہ کرتگت بلے عیسیٰ مسیح اچی گناہ نہ کرتگا یا روچی عیسیٰ مسیح ارا سوار یلوشلمہ سر بود مردمہ گشت کہ ابن داؤدا اوشنا مراد بات اما کے آون دے نامہ پیداکت مردمہ زانت کہ عیسیٰ مسیح جا چا ابن داؤدا مستریں عیسیٰ مسیح ای دنیا درائیں بادشاہانی بادشاہت عکس 21 مرگانی ایلیاء ورگ دیگ داؤد و سلیمانہ رند بازیں بادشاہ اسرائیلہ آکمی کرتگا یا بادشاہی نام اخی ابت امیشیا یک بد کردیں ظالیت کہ آئیے نام ایزبل آئی بازیں ہاون دے منو گری کشتگت آئی مردمانہ بہل عبادت کنگ پرمات ہمیں زمانگا یک پیغمبری استا کے نامی ایلیاہت ایلیا حقی ابے گورا شد او آئیا را گشت کہ میں آون دے نامہ آؤ کی 6 سالہ اور نبی آون دا اسرائیل سرا بلائیں ڈکالی ایرنشت کرتگا بلے وتی کاردار ایلیاء حیالی داشتگا آیا ایلیاہ یک جائی کے نامی کریتت روانداد اوداں یک کوری استا کہ آئی آپ ایلیاہ وارتو امک روچ مرگاں پا ایلیاہ ورگ آورت عکس 22 ایلیاہ آس ڈکالے 6 سالہ ایلیاہ اکی ابا او عیدگے مردمانہ کوئے کرملے برزا لوٹاریں او گوشت اگاں خدا ہاون دیں گڑا ہمائی عبادتا بکنے او ہگاں بہل خدائیں گڑا ہمائیے گا بکنے مردمہ یک گو کی کشت او بہل نامہ ایرات کرت گڑا ایلیاہ بہل ملاحانہ گشت کہ شما وتی بتا چا دعا بکنت او من چا وتی آوندا دعا کنا ہر کسا کہ چا آسا پسودات خدا ہمائیں درائیں روچ بہل پیشوں کا وتی ادات توارجت وتی ایرات گردہ ناچ کرت تو وطارا ٹپی کرت بلے آس ودی نبو وحدی بیگا بود ایلیاہ
वती एराते तैयारी कुर्ता आई ईशाना गूं आपा शुश्ता ओचा आवंदा दुआ लूटे अमा दमाना आस वदीबू आया हमी कुर्बानियों आप हर दो सूत को पुर कुर्ता और द्राई मर्दमाना गुश्त के रास्तिया आवंद में उदाई अक्स बिस्तो सेमी एलियाए आजमाना बरग एलिया बहले पेशों कुश्ता पर्चा के आसक बद किरदता एजबला एलियाए कुशगे बिहार दात एलिया तुरसित ओ आयक रीगजारिया शुत ऊदा आवंद गुं एलिया दुचार बुत गुड़ा एलियाए तुर्स हलासबू ओ आया मर्दुमाना आवंदे इबादत कनगे ग्वश्त एलिया अली शाहरा वती कुमक्कार गिचिं कुर्त यर रुचि के अली शाह एलिया यकजा रवगायता चा आसी गिरूश के ईशानी म्याना चगवस आवंदा अमी आसी कोलारा गो एलिया आजमाना आउर्त ओ अली शाह पदा एलिया इजबर नदिस्त अक्स बिस्तो चारुमी एलिया ईसा मसीह और मूसा यार रुचि ईसा मसीह गुवती से नो दरबरे अमराइया कोहे सराशुत ऊदा नौ दरबरा एलियाहा गुं ईसा मसीहा दिस्त ईशानी अमरा आवंदे दोस्तदारें पैगंबर मूसा हम गूनत के एलिया बारें चुंत सद साल सारी ई दुनिया अतकगत ईसा मसीह नौदर बरा गो ईशा हावंदे नूरे पैमा दिस्तगत पदा हावंदे तवार चाहर्षा कैद के ईमनी बुजुर्गें जहगन इशिया गोशदारे मनिबरातो गुहारा इसराइले द्राय मजनी पैगंबरा ईसा मसीह बयान कुर्तगत ईसा मसीह में गुनाहानी आतिरा कुर्बान बुत अमरगा रंद जिंदग बू दां के मैं अरवा हवद जिंदग बेबा ईसा मसीहा गोशदारे ओ दाइमी जिंदग बेबे ब्यायवती चक्का सा गिरी किताब चारुमी आवंदे कारदार अवली जुस्त आवंदा रूद चूनी बरकत दातगत दूमी जुस्त मरियमा फरिश्तगा कुजाम वशें हाल दातगत जुस्त सेमी सैमुअल कयत आ इबादत जाहा कायन एलिये गूंचूं केत जुस्त चारुमी ईसा मसीह दुनिया पर्चा हतकगत जुस्त पंचुमी दाऊदा जाति जूलियत चूं बेसूब कुर्तगत जुस्त शशुमी एलिया चूं पद्दर कुर्त के आवन बस हुदाएं